موت ایسی حقیقت ہے کہ جیندا سامݨا ہر ہک کرݨے، او چھوٹا ہووے، وݙا ہووے، پیر ہووے، مرید ہووے، استاد ہووے، شاگرد ہووے، مقتدی ہووے، امام ہووے، جتنے ہی اساں ہیں طبقات، ساریاں موت دا ذائقہ چکھݨے۔ موت حضرت انسان کوں سمجھاوݨ واسطے رب دی مخلوق کافی ہے۔ ایں جہان دا کوئی مالک، ایں جہان دا کوئی بݨاوݨ والا، ایں جہان دا کوئی چلاوݨ والا موجود ہے۔ کوئی اے نہیں چاہندا کہ اوندا پیارا اوندے توں جدا تھی ونڄے۔ کوئی اے نہیں چاہندا کہ اوندا ملݨ والا، اوندا رشتہ دار، اوندا تعلق والا او دنیا توں چلا ونڄے۔ لیکن موت ایہو سواں نکھیڑا کریندی ہے کہ حضرت انسان بے بس تھی ویندے۔ او انسان جیڑھا اپݨے پیارے دی مسکراہٹ نال جیندا پیا ہوندے، او انسان کہ جیڑھا اپݨے پیارے دی شکل ݙیکھے بغیر رہ نہیں سڳدا، جیں ویلے اجل آ ویندی ہے، جیں ویلے وقت آ ویندے، ایہے حضرت انسان ہوندے، اونکوں موڈھیاں تے چا کے قبرستان گھن ویندے تے اللہ دے سپرد کر ݙیندے۔ اے موت ݙسیندی ہے کہ کوئی ہے، لیکن حضرت انسان بالعموم تے حضرت مسلمان پتہ نہیں بالخصوص کیوں اتنا عجیب زندگی گزارݨ پئے ڳئے۔ ہر روز جنازے ݙیدھے، ہزاراں سینکڑاں اوں میتاں کوں اپݨے موڈھیاں تے چا گھدے، لیکن ول وی اے نہیں سوچیندا کہ میں اتنیاں کوں اللہ دے سپرد کر ݙتے، جیں ویلے میݙی واری آسی تے میں کیا کریساں؟ اڄ توجہ کرو نا، آقا کریم صلی اللہ علیہ وسلم دے سارے اساں امتی ٻیٹھے ہیں۔ اساں نبی اکرم نور مجسم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھے۔ اڄ میں اپݨی زندگی کوں ݙیکھاں، تساں اپݨی زندگی کوں ݙیکھو، اساں کیڑھی راہ تے ٹر پئے ہیں؟ ساݙی حالت کیا ہے؟ کہ اللہ تبارک و تعالیٰ ساکوں ایں واسطے پیدا کیتا ہا؟ قرآن حکیم، برہان رشید وچ اللہ تبارک و تعالیٰ تے ارشاد فرمایا نا، الذی خلق الموت والحیاۃ لیبلوکم ایکم احسن عملا۔ قرآن مجید برہان رشید وچ اللہ تبارک و تعالیٰ حضرت انسان کوں جھنجھوڑ کے رکھ ݙتے۔ اوندی تخلیق دا مقصد ݙسا ݙتے رب تعالیٰ نے۔ رب تعالیٰ نے قرآن مجید برہان رشید وچ ارشاد فرمایا، الذی، اپݨا تعارف رب تعالیٰ کروایا۔ تے ہݨ جیویں میݙے بارے چ آہدے پئے ہن کہ بھئی ایندا نام عثمان ہے، اے جامعہ غوثیہ ہدایت القرآن وچوں آئے، اے تعارف آ۔ اللہ تبارک و تعالیٰ قرآن مجید برہان رشید وچ بلا مثل و بلا تمثیل اللہ تبارک و تعالیٰ مختلف جاہ تے اپݨا تعارف مختلف انداز وچ اپݨی مخلوق کوں ݙسائے۔ ایں مقام تے جیڑھی میں آیت کریمہ تلاوت کیتی، رب تعالیٰ اپݨا تعارف ایں انداز وچ بیان فرمائے، الذی خلق الموت، میں او ہاں جیں موت کوں پیدا کیتے۔ ایندا مطلب ہے رب تعالیٰ جو فرمائے میں موت کوں پیدا کیتے، موت چھوٹی چیز نہیں، بہت وݙی چیز ہے۔ تعارف اوں شے دا کروایا ویندے کہ سامݨے والا اونکوں ݙیکھ کے عظمت پہچاݨ گھنے۔ رب تعالیٰ ارشاد فرمایا، الذی خلق الموت۔ قرآن مجید برہان رشید دا اسلوب ݙیکھو کتنا پیارا ہے۔ ایں آیت وچ رب تعالیٰ فرمایا، الذی خلق الموت۔ اللہ ساکوں ݙتی ہے زندگی پہلے، موت بعد وچ ݙتی ہے۔ اساں ہݨ زندہ ہیں نا، جیں ویلے وقت آسی چلے ویسوں۔ اساں اگر ݙو روٹیاں کھاوݨ والے ہیں تاں ہی چلے ویسوں، 10 کھاوݨ والے ہیں تاں ہی چلے ویسوں۔ اگر فاقہ کرݨ والے ہیں تاں ہی چلے ویسوں، کہیں دا حق کھاوݨ والے ہیں تے تاں ہی چلے ویسوں۔ اگر سود دا کم کرݨ والے ہیں تاں ہی چلے ویسوں، ماں پیو دے گستاخ ہیں تاں ہی چلے ویسوں۔ اگر ہک ٻئے نال منہ وٹا کے زندگی گزریندے ہیں تاں ہی چلے ویسوں۔ لیکن چس اے ہے کہ بندہ ونڄے جو سہی نا، ایکوں سمجھݨ واسطے ہک مثال سمجھو۔ اگر بندہ مالک دی بارگاہ اچ آوے، جیندے کول کم کریندا ہووے، ٻیلی کھڑا ہووے، کاما کھڑا ہووے، کم پورا کر کے اپݨے مالک کول آوے، اوندا انداز کیا ہوسی؟ ہک او بندہ جیڑھا کم پورا کر کے نہ آوے، مالک دا اونکوں ملݨ دا انداز کیا ہوسی؟ بلا مثل و بلا تمثیل، اے سمجھاوݨ واسطے آ۔ اگر حضرت انسان رب تعالیٰ دے حکم دے مطابق زندگی گزار کے رب دی بارگاہ اچ پیش تھی ڳئے، ول آقا علیہ السلام نے فرمایا، جیں ویلے کوئی نیک بندہ دنیا توں ویندے نا، نیک بندہ، اے اللہ دی زمین آہدی ہے، ایندا ہر ہر ذرہ آہدے، باری تعالیٰ، اے نیک بندہ ہے، توں مہربانی کر، میں اپݨا سینہ نرم کریندی ہیں، اینکوں میݙے وچ دفن کر۔ سبحان اللہ۔ خدا نخواستہ کوئی بد ہووے، رب کوں منیندا ہووے لیکن رب دی نہ منیندا ہووے، نبی سئیں کوں اپݨا نبی، آخر الزمان نبی منیندا ہووے، اپݨا ہادی و رہنما منیندا ہووے، آقا علیہ السلام دا او کلمہ پڑھدا ہووے، اقرار کریندا ہووے، آقا علیہ السلام کوں اپݨا نبی تے ہادی منیندا ہووے، لیکن آقا نعمت صلی اللہ علیہ وسلم دی پیاری ڳالھ ہی نہ منیندا ہووے، اوندا انداز، آقا علیہ السلام نے فرمایا، گناہگار جیں ویلے دنیا توں ویندے نا، اے رب دی زمین دا ذرہ ذرہ آہدے، باری تعالیٰ، اینکوں میݙے وچ نہ آوݨ ݙیویں، کیونکہ ایندی وجہ نال ایندے تے عذاب تھیسی، اوندا حصہ میکوں نہ مل ونڄے۔ موت مختلف ہے۔ تے یاد رکھو، میں عرض کریندا پیاں، رب تعالیٰ ارشاد فرمایا، الذی خلق الموت، میں او ہاں جیں موت کوں پیدا کیتا۔ موت بڑی ہی اچھی چیز ہے، اگر بندہ رب دی من کے زندگی گزارے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، تحفۃ المؤمن الموت، مومن واسطے تحفہ موت ہے۔ اے موت ہوندی کیا ہے؟ موت کیا ہے؟ اختتام زندگی؟ بالکل نہیں۔ اختتام زندگی نہیں، اے زندگی دا اختتام نہیں، بلکہ اخروی زندگی دی آخری سیڑھی ہے۔ ایں توں بعد آخرت دا او معاملہ شروع تھی ویندے۔ حضرت انسان دی حقیقت تے اتنی ہے نا کہ حضرت انسان جیڑھا کم کریسی، اڄ جو اساں کریندے پئے ہیں، تہاکوں اپݨا پتہ ہوسی، میکوں اپݨا پتہ۔ اساں اڄ زندگی ایویں گزریندے پئے ہیں، اساں ہک ٻئے دے عیباں کوں ݙیہدے ہیں، اپݨے عیب کوں نہیں ݙیہدے۔ ساکوں ٻیا گندا نظر آندے، اپݨا آپ گندا نہیں نظر آندا۔ میرے والد گرامی رحمۃ اللہ تعالیٰ علیہ اکثر فرمیندے ہیں کہ حضرت انسان کوں چاہیدا ہے کہ ہر روز زیادہ نہیں، 5 منٹ شیشے دے سامݨے کھڑے، شیشے دے، مرر دے سامݨے، شیشے دے سامݨے کھڑے، کلھا ہووے، شیشے دے سامݨے کھڑ کے او جیڑھا شیشے دے وچ نظر آوے نا، اوندے کولوں پچھے ضرور، رب تیکوں اتنیاں نعمتاں کھوائیاں نے، توں کیا کیتے؟ اڄ ساکوں ٻیاں دے عیب نظر آندن، توں گندا ہیں، توں ایویں ہے، توں ایویں۔ رب میکوں تہاݙے بارے چ نہیں پچھݨا کہ انہاں کیا کیتے، رب میکوں میݙے بارے چ پچھݨے، توں ݙسا توں کیا کیتے؟ اڄ اچھا، اساں زندگی اچھی طریقے نال گزاروں، ول کیا بݨسی؟ بالکل رب تعالیٰ نے واضح طور دے اتے ساریاں نشانیاں ݙکھا ݙتیاں۔ اڄ جیڑھے اچھے ہن، انہاں دی زندگی ݙیکھو، جیڑھے خدا نخواستہ گناہ وچ مبتلا تھی کے زندگی گزریندے پن، انہاں دی زندگی ݙیکھو۔ جیڑھے چنڳے ہن، انہاں دی زندگی ݙیکھݨی ہووے تے حضور داتا علی ہجویری کوں ݙیکھ گھنو۔ 1000 سال تھیوݨ کوں ہے، لوگ اڄ ونڄ کے انہاں دی قبر دے اتے فاتحہ پڑھدن، انہاں واسطے وی دعا کریندن، اپݨے واسطے وی دعا کریندن۔ اڄ تے حال اے تھی ڳئے ساݙا، اساں دنیا توں ڳیاں کوں کیا اساں ونڄ کے فاتحہ پڑھݨی ہے؟ اساں جیڑھے موجود ہن، انہاں دے منہ نہیں لڳݨا چاہندے۔ اڄ ساݙی حالت اے تھی ڳئی ہے، جیڑھے چنڳے تھی ونڄن، جیڑھے فرائض دی پابندی کریندن، یاد رکھو نماز فرض ہے۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، قرۃ عینی فی الصلاۃ، آقا دے میلاد دا مہینہ ہے نا، میلاد النبی صلی اللہ علیہ وسلم دا مہینہ ہے۔ آقا علیہ السلام نے فرمایا، قرۃ عینی فی الصلاۃ، نماز میں محمد دی اکھیاں دی ٹھنڈک ہے۔ اڄ ساݙی حالت جو ہے، ساکوں سارے کوں پتہ ہے۔ جیڑھا اللہ تبارک و تعالیٰ دی من کے زندگی گزارے، اللہ تبارک و تعالیٰ دے فرامین دے تحت اپݨا سر تلے کر ݙیوے، انہاں دی زندگی سلطان العارفین، سلطان باہو رحمت اللہ تعالیٰ علیہ، سلطان العارفین سلطان باہو فرماندے نے، اے تن رب سچے دا حجرہ، توں جھاتی مار فقیرا۔ تے نہ کر منت توں خواجہ خضر دی، تیرے اندر آب حیاتی۔ تے یاد دا دیوا وے توں بال ہنیرے۔ سبحان اللہ۔ سلطان العارفین رحمۃ اللہ تعالیٰ فرمیندن کہ جیڑھا ݙینہہ کوں توں اچھے کم کریں نا۔ اللہ۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ حیدری۔ کہ ݙینہہ کوں نعرۂ غوثیہ۔ علماء اہل سنت۔ کہ ݙینہہ کوں جیڑھے توں چنڳے کم کریں نا، اے ٹھیک ہے۔ لیکن جیں ویلے یاری اوں واحد مطلق نال لائی ہے نا، ول اے ݙینہہ کوں لوکاں کوں ݙکھاوݨ واسطے کم نہ کر۔ یاد دا دیوا بال ہنیرے۔ اٹھ نا رات کوں، جیں ویلے مخلوق ستی پئی ہووے، توں اٹھ نا، توں رب دی بارگاہ وچ پیش تھی۔ سلطان العارفین رحمۃ اللہ تعالیٰ علیہ فرماندے نے، یاد دا دیوا توں بال ہنیرے، متاں لبھ جائے وسط کھڑاتی۔ مرݨ توں پہلے او مر رہے باہو، جنہاں مرݨ توں پہلے مر رہے باہو، مرݨ توں پہلے او مر رہے باہو، جنہاں رمز حقیقت پچھاتی۔ سبحان اللہ۔ انسان اگر حقیقت دی رمز پچھاݨ گھنے نا، رب ساݙے کولوں چاہندا کیا ہے، ول یقین فرماؤ، ایں دنیا وچ مرݨ توں پہلے مر ویندے۔ موتوا قبل ان تموتوا، مطلب کیا ہے؟ مطلب اے ہے کہ بھائی، مرݨ توں پہلے مرو۔ کیا مطلب؟ اپݨی خواہشات کوں مارو۔ دل کریندے کہ کہیں دا مال ہووے، ہتھ ساݙا ہووے، کہیں دا پیسہ ہووے، ہتھ ساݙا ہووے، کہیں دا مال ہووے، تصرف ساݙا ہووے۔ لیکن نہیں، جیڑھی چیز توں میݙے رب منع کر ݙتے، او بندیا، توں بندہ کیہو سواں ہے؟ رب تیکوں منع کر ݙتے، ول وی توں اوں کم وچ اپݨے آپ کوں غرق کریندے۔ تے یاد رکھو، قرآن مجید وچ اللہ تبارک و تعالیٰ جیڑھا ارشاد فرمایا نا، الذی خلق الموت، میں او ہاں جیں موت کوں پیدا کیتا، والحیاۃ، ول فرمائے جیں حیات کوں پیدا کیتا۔ موت تے حیات کوں پیدا کرݨ والا میں رب ہاں۔ مالکا، موت تے ڳئی حیات کوں پیدا ہی کیوں کیتے؟ سارے تساں ڄاݨدے ہو نا، اڄ اساں زندہ ہیں، ول مر ویسوں۔ ول قرآن حکیم نے اینکوں ایں انداز وچ ارشاد فرمایا، منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخریٰ۔ اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا نا، انسان توں جو بݨ ونڄ، حقیقت تیݙی اے ہے کہ توں میں مٹی چوں پیدا کیتا۔ اساں سارے انسان ہیں نا، حضرت آدم علیٰ نبینا علیہ الصلوٰۃ والسلام دی اولاد ہیں۔ میں تے اکثر اے ڳالھ کرینداں کہ بھئی، گناہ کریندے ہوئے اتنا کیوں نہیں سوچیندے کہ اللہ تبارک و تعالیٰ پچھ گھدا، بھائی اویس پچھ لیا کہ رب تعالیٰ، او بھائی جی، تساں سارے ذرا توجہ کرو، اللہ اگر اے پچھ گھدا، میں تیکوں نبی دی اولاد بݨایا ہا، توں کیا کریندا رہ ڳئے؟ تے ہݨ تے کوئی خان بݨیا کھڑے، کوئی ملک بݨیا کھڑے، کوئی رانا صاحب بݨیا کھڑے، کوئی ٹواݨا صاحب بݨیا کھڑے نا۔ اساں ہکو پیو دی سارے اولاد ٻیٹھے ہیں۔ ساݙا وݙا بابا آدم علیٰ نبینا علیہ الصلوٰۃ والسلام۔ سبحان اللہ۔ اللہ تبارک و تعالیٰ اگر پچھ گھدا، تیݙی رڳاں اچ تے میں اپݨے نبی آدم دا خون پایا ہا، توں گناہ کیوں کریندا ہیں؟ اے جواب ݙے۔ اڄ اساں اے سمجھدے ہیں ساکوں تے کجھ نہیں تھیندا پیا، اساں تے بالکل ٹھیک ودے ہیں۔ او بھائی، اپݨی نظر اچ ٹھیک ودا ہوسیں، کݙہیں قرآن کوں نہیں پچھ جیویں اساں زندگی گزریندے پئے ہیں، اے ٹھیک ہے یا جیویں رب تعالیٰ فرمائے او ٹھیک ہے؟ سبحان اللہ۔ اللہ تبارک و تعالیٰ ارشاد فرمایا نا، الذی خلق الموت والحیاۃ لیبلوکم ایکم احسن عملا۔ اے موت و حیات دا فلسفہ کیا ہے؟ ایکم احسن عملا۔ اللہ تبارک و تعالیٰ فرمیندے، اے موت و حیات ایں واسطے بݨائی ہے تاکہ میں ڄاݨاں تے سہی، میں جو جیندیاں قسماں چا کے قرآن وچ فرمایا، والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ چار قسماں رب تعالیٰ چائیاں، ول حضرت انسان دی عزت افزائی کیتی۔ رب تعالیٰ فرمیندے، ایکم احسن عملا، اے چنڳے کم کریندا وی ہے کہ کائنا؟ سبحان اللہ۔ اساں تے چنڳا کم وی اوہو سوچی کھڑے ہیں جیڑھا ساݙی نظر اچ چنڳا ہے۔ تے ہݨ ساݙے بھراواں دے سیلاب آیا کھڑے نا علاقے اچ۔ اڄ ملتان دے نال اے جتنیاں وستیاں ہن قریب و جوار اچ، ملتان دے قرب و جوار اچ، انہاں نال او سیلاب دے پاݨی شاید اڄ یا اللہ پاک میں معافی ساکوں ݙے ݙیوے۔ او بھائی، انہاں نے کوئی منگیا ہا کہ انہاں کول سیلاب آوے تے انہاں دی فصلاں تباہ تھی ونڄن؟ بونیر دے وچ انہاں لوکاں آکھیا ہا کہ پتھراں دے سیلاب آ ونڄن؟ تے کیا خیال ہے، اساں کوئی لکھوائی ودے ہیں کہ ساݙے تے عذاب کائنا آسی، ساݙے تے آزمائش کائنا آسی؟ اساں تیاری کیا کیتی ہے؟ اڄ اساں موجود، میں اپݨی ڳالھ کرینداں، تساں سارے جیوو، میں ہݨ اڳلا ساہ نہ گھن سڳاں، ہݨے ٹر ونڄاں، میکوں تے اے اتنا تے سوچݨا چاہیدا ہے نا، میں رب دی بارگاہ اچ پیش تھیساں کیڑھے منہ نال؟ آقا کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ ہے، صحابہ تشریف فرما ہن، آقا نعمت صلی اللہ علیہ وسلم ہک ڳالھ تے مسکرا پئے، اوں ڳالھ کوں کہیں نہ سݨیا، او ہئی وی کائنا موجود۔ آقا علیہ السلام مسکرا پئے۔ امام غزالی رحمۃ اللہ تعالیٰ علیہ ڳالھ کوں لکھے، حدیث پاک کوں، ایں حدیث کوں امام غزالی رحمۃ اللہ تعالیٰ علیہ لکھے۔ آپ فرمیندن کہ سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وسلم تشریف فرما ہن، آپ مسکرا پئے، ٻہوں زیادہ مسکرائے۔ آقا علیہ السلام دے صحابہ عرض کیتی، فداک ابی و امی یا رسول اللہ، یا رسول اللہ، ساݙے ماں پیو تہاݙے تے قربان تھی ونڄن، یا رسول اللہ، مسکرائے کیوں؟ آقا علیہ السلام نے فرمایا، اللہ تبارک و تعالیٰ قیامت والے ݙینہہ ہک جیڑھا معاملہ ہا نا میݙی امت دے ݙو بندیاں دا، او میݙے سامݨے کھول ݙتے، او ݙیکھ کے میں محمد مسکرا پیا۔ ٻیٹھے زمین تے ہن، ٻیٹھے موجود اوں وقت اچ ہن، خبراں ݙیندے پن قیامت دیاں۔ اے جیڑھا ایں سال جشن ولادت ہوسی نا، عید میلاد النبی دا اے پروگرام ہوسن نا، جیڑھی تاریخ جیں مسلک دے مطابق ہے، او اپݨے مسلک دے مطابق آقا علیہ السلام دی ولادت دی خوشی کرے۔ او بھائی میرے، اے تاریخاں دے اختلاف نال اپݨے مسلماناں دے وچ اختلاف نہیں ہوݨا چاہیدا۔ بھئی جیڑھا جیں تاریخ کوں آقا علیہ السلام دی ولادت منیندے نا، او مناوے، کہیں نال کوئی اختلاف نہ کرو۔ یار، اختلاف کرݨ واسطے کیا اساں رہ ڳئے؟ آپس وچ مسلمان کلمہ گو رہ ڳئے؟ ساݙا تے حال اے ہے، اساں ہک